لېكسىيەمىزنى داۋاملاشتۇرىمىز. ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈن چىسلاغا 2022، 7-ئاينىڭ 4-كۈنى. ئەتە ئاللا خالىسا 7-ئاينىڭ 5-كۈنى. ئەندىكى ماۋزۇ. بىر خەۋەر. ياكى خەۋەردىن بۇرۇن شۇنى دەيمىزكى، ۋەزىيەت بۈگۈن رۇڭيەننىڭ دۇنياغا نەزەرى دېگەن تور بەتتە قويۇلغان سوئال. پۇل، خەلق پۇلى، رېنمىنبى نەگە كەتتى؟ بۈگۈنكى ۋىدېئو فىلىمدە قويۇلغان سوئال شۇ. ئىككىنچىسى، سۇشاخۇ. سۇشاخۇنىڭ تور بېتىدە قويۇلغان سوئال، ھازىر بىر بانكا، نەنجىڭ شەھىرىنىڭ شەھەرلىك بانكىسى دۆلەت ئويۇپ، دۆلەت قانۇن بىلەن تەستىقلاپ، قولىغا بەرگەن تامغىنى ئۆزگەرتتى، دېدى سۇشاخۇ. بۇنىڭ مەنىسى نېمە؟ سەن شۇ بانكىدا پۇل ئامانەت قويدۇڭ، 10 مىڭنى، 100 مىڭنى، 80 مىڭنى. سېنىڭ پۇل ئامانەت قويغانلىقىڭغا شۇ بانكىنىڭ تامغىسى بېسىلدى. بۈگۈن ئەمدى ئۇ تامغا ئۆچۈرۈپ تاشلىنىپ، يېڭى تامغا ئىشلەندى، يېڭى تامغىنى يولغا قويدى. سېنىڭ ئاۋۋالقى 80 مىڭ، 10 مىڭ، 20 مىڭ قويۇپ قويغان، بانكىغا ئامانەت قويغان پۇلۇڭ تۈگەشتى. جۇڭگونىڭ ئەھۋالى مانا مۇشۇ يەردە، ۋەتەنداش. ھازىر بۇ ۋەزىيەت، ھازىر سىلەرگە ئېيتقان. ئېنىڭدىن كېيىن ئىككىنچى ۋەزىيەت ئۇكرائىناغا مۇناسىۋەتلىك. بۈگۈن جاڭلىننىڭ نەزەرىدە شۇنداق دېيىلدىكى، ۋېيمېي. ۋېيمېي دېگەن يا گېرمانچە ئەمەس، يا ئىنگلىزچە ئەمەس، خىتاي تىلى، بۇنى تەرجىمە قىلالمىدىم. يا ئىنگلىزچە ئىسمى يوق، يا گېرمانچە ئىسمى يوق. كەچۈرۈڭلار، ۋەتەنداشلار، ۋېيمېي. بەلگىلىك گېرمانىيەدە ئىشلەنگەن راكېتانى ئىشلەتكەن ئۇكرائىنا ئارمىيەسى رۇسىيەنىڭ 100 مىليارد 500 مىليون دوللار خەجلەپ قۇرۇپ چىققان راكېتادىن مۇداپىئە كۈرەش سىستېمىسىنى بىتچىت قىلىۋەتتى. تارىخنى كۆز ئالدىڭلار، كەلتۈرۈڭلار كۆز ئالدىڭلارغا، ۋەتەنداشلار. گېرمانىيەدە ياسالغان راكېتا رۇسىيەنىڭ راكېتا سىستېمىسىنى بىتچىت قىلدى. ئۇنىڭ ھەققى، پۇل ھەققى 100 مىليارد 500 مىليون دوللارلىق سىستېما. گېرمانىيەنىڭ بىر بومبىسى، بىر راكېتاسى. بۇ بۈگۈنكى ۋەزىيەت. شۇنىڭغا مۇناسىۋەتلىك ھالدا ماۋزۇ مۇنداق، ۋەتەنداش. بىر خەۋەر، لى كېچياڭ قاتتىقلىشىشقا باشلىدى. تېز بولغاندا 7-ئاينىڭ 4-كۈنى ھەرىكەتچان ۋىرۇسنى نۆل دەرىجىگە چۈشۈرۈش ھەرىكىتىنى توختىتىدۇ. ماۋزۇلۇق خەۋەر 7-ئاينىڭ 3-كۈنى ۋەنۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. شى جىنپىڭ، لى كېچياڭ ئوتتۇرىسىدا كۈرەش كەسكىنلىشىشكە باشلىدى. خەۋەرلەرگە ئاساسلانغاندا، لى كېچياڭ بىر سىياسىي تەدبىرنى ئوتتۇرىغا چىقىرىپ، شى جىنپىڭ بىلەن قارشىلىشىدۇ. مەخسۇس جۇڭنەنخەينىڭ ئىچكى قىسمىدىكى ئىشلارنى بايان قىلىدىغان، پاش قىلىدىغان كانادا خۇسۇسىي مەتبۇئات خوجايىنى لاۋدىڭ 7-ئاينىڭ 3-كۈنى مۇنداق كۆرسەتتى. جۇڭگونىڭ ۋەزىرى لى كېچياڭ ھەپتىنىڭ بىرىنچى كۈنى، يەنى 7-ئاينىڭ 4-كۈنى دۆلەت مەھكىمىسىنىڭ يىغىنىنى چاقىرىپ، يۇقۇملۇق ۋىرۇسنىڭ يۇقۇملىنىش دەرىجىسى ئىككىنچى دەرىجىلىك يۇقۇملىنىشقا چۈشۈرۈپ، تىزگىنلەش، قامال قىلىشنى شۇئان بىكار قىلىپ، باش سېكرېتار چىڭ تۇرۇپ يولغا قويۇۋاتقان ۋىرۇسنىڭ يۇقۇملىنىش دەرىجىسىنى نۆل دەرىجىگە چۈشۈرۈش سىياسىتىنى ئەمدى ئۆتكەن تارىخقا ئايلاندۇرماقچى بولدى. لاۋدىڭ مۇنداق كۆرسەتتى، مەخپىي ماتېرىيال پاش قىلغۇچىنىڭ تەمىنلىگەن ئۇچۇرىغا ئاساسلانغاندا، لى كېچياڭ بۇ قېتىم ئەمدى قاتتىقلىشىشقا باشلىدى. 3-كۈنى جۇڭگو دۆلەت مەھكىمىسى دائىمىي خىزمەت يىغىنى چاقىردى. مۇھىمى، ۋىرۇسنىڭ دەرىجىسى ئىككىنچى دەرىجىگە چۈشۈرۈپ، 7-ئاي ئىچىدە جۇڭگو ئىقتىسادىنى تىرىلدۈرۈپ، نورمال تەرتىپكە كەلتۈرمەكچى بولۇشتى. ماتېرىيال پاش قىلغۇچى مۇنداق كۆرسەتتى، شى جىنپىڭ شياڭگاڭدىن قايتىپ كېلىپلا بۇ ئىشقا قارشى تۇردى. نۆل دەرىجىگە چۈشۈرۈش سىياسىتىنى بىكار قىلىش شى جىنپىڭ يادرولۇقىدىكى مەركىزىي كومىتېتقا قارشى تۇرۇشتۇر، دېدى رەئىس شى جىنپىڭ. ۋىرۇسنى نۆل دەرىجىگە چۈشۈرۈش بىكار قىلىنىدىغان بولسا، رەئىس شى جىنپىڭنىڭ ئۇزۇل-كېسەل مەغلۇپ بولغانلىقى بولۇپ ھېسابلىنىدۇ. ماتېرىيال پاش قىلغۇچى مۇنداق دېدى: شى جىنپىڭ توسۇپ قالالمىغان كەم بولغان 2 ئايدىن كېيىن، 9-ئايدا چوقۇم بىكار قىلىن. لى كېچاڭنىڭ يۇقۇملۇق ۋىرۇس سىياسىتى بىكار قىلىش پوزىتسىيىسى ئىنتايىن قەتئىي. سىياسەت ئۆزگەرتىلمەيدىغان بولسا، جۇڭگو ئىقتىسادى ھەر قانداق بىر ۋاقىت ئىچىدە گۇمران بولۇش كىرىزىسىگە كىرىپ كېلىدۇ. بۇنىڭغا تىتىلداش كېرەك. يۇقۇملۇق ۋىرۇس سىياسىتىنى دەرھال ئاخىرلاشتۇرۇش كېرەك. ئۇنىڭدىن باشقا، لى كېچاڭ جاي-جايلارغا ئۆزىنىڭ ئادەملىرىنى ئەۋەتىپ، ئىقتىسادنى مۇقىملاشتۇرۇشقا كىرىشتى. ماتېرىيال پاش قىلغۇچى يەنە مۇنداق كۆرسەتتى: جۇڭگو كومپارتىيەسى دۆلەتلىك سەھىيە ساغلاملىق كومىتېتىنىڭ مۇدىرى ما شياۋېي نۆۋەتتە بېيجىڭدا ئاز ئۇچرايدىغان بىر ئەھۋالدا ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ بېيجىڭدا تۇرۇشلۇق باش ئەلچىسى بورنس بىلەن كۆرۈشتى. بۇ تەرىپى قالتىس تەرەپتىكى ۋەتەنداش، شۇڭا بۇ لېكسىيەنى سىزگە تەييارلاپ كەلدىم. بورنس ئەپەندى باش ئەلچى بېيجىڭدا، ھازىر جۇڭگونىڭ سەھىيە تارماق مۇدىرىنىڭ باش مۇدىرى ما شياۋېي بىلەن كۆرۈشتى دېگەن گەپ، بۇ قالتىس گەپ. ئەمدى ئۇنىڭ مەزمۇنىنىڭ قانداق بولۇشىدىن قەتئىينەزەر، ۋىرۇس، يۇقۇملۇق ۋىرۇس سىياسىتى ۋە بۇنى بىكار قىلىش توغرىسىدا دەپ باقايمۇ؟ يەنى ئېھتىمال، ئامېرىكا قوشما شتاتلىرى ھۆكۈمىتىگە دوكلات بېرىۋاتىدۇ دېگەن گەپ، ۋەتەنداش. كۆرۈشتە گەرچە ئالاقىدار تەرەپ ھەرقاچان يۇقۇملۇق ۋىرۇس سىياسىتى چىڭ تۇرىمىز دېگەن بولسىمۇ، ئەمەلىيەتتە ئامېرىكا قوشما شتاتلىرى تەرەپكە جۇڭگو تەرەپ يۇقۇملىنىشتىن ساقلىنىش سىياسىتىنى ئۆزگەرتىدىغانلىقىنى ئاشكارىلىدى. دېمەك، بۇ سىياسەتنى ئۆزگەرتىمىز، ئەمەلدىن قالدۇرىمىز دەپ، ھازىر ئامېرىكا قوشما شتاتلىرى دوكلات تەلەپ قىلدى، دوكلات تاپشۇردى دېگەن. باشقا ئىشلارچۇ، مەسىلەن، جېنوسايد، سويقىرىم قاتارلىق ئىشلار. بۇ ئىشلار توغرىسىدا جۇڭگو ھۆكۈمىتى ئامېرىكا قوشما شتاتلىرىغا يەنە قانداق دوكلات بېرىشى ۋە دوكلات تاپشۇرۇشى مۇمكىن؟ بۇنى بىرلەشمە تەسەۋۋۇر. تايىنىپ تۇرۇپ، مۇشۇنداق دەيمىز-دە، ۋەتەنداش. جۇڭگودا ئەمەلىي ئىشلىگۈچىلەر گۇرۇھى، يۇقۇملۇق ۋىرۇسنى نۆل دەرىجىگە چۈشۈرگۈچىلەر گۇرۇھىغا ھازىر ھەدەپ زەربە بەرمەكتە.